غلطی تھی ڳئی ہے، غلطی۔ السلام علیکم، welcome back a new vlog. جیویں کہ تساں میکوں ڄاݨدے، محمد شہباز۔ اڄ میرا نواں ولاگ ہے، ولاگ 2، اے اپݨے ورکنگ ایریا دے اُتے۔ تے میں ہاں تے اے میرا دوست ہے، ماشاءاللہ کم کریندا کھڑے، رمل کھوٹ کے رمل پورا کریندا کھڑے۔ میں اتنی دیر وچ ٹائلاں شائلاں جیڑھے ہن او پسا گھناں برمیل دے وچ۔ اے ٹائلاں کھڑن، اے پساوݨن۔ تے ول اڳاں چلدے ہیں، جیویں ترتیب ہوندی ہے کہ تہاکوں ݙسینے ہیں۔ ٹائلاں میں پا کے تے وی برمیل دے وچ، برمیل تھی ڳئے فل۔ باقی اڳاں چلدا میں خلطہ بݨاوݨا، خلطہ بݨینا، او ݙسینا وی کیویں بݨدے۔ خلطہ بݨاوݨی کمرے دے وچ، خلطہ بݨا کے میں خلطہ ریڈی تھی ڳئے، باقی انہیں رہندا پئے پاݨی، پاݨی سٹینا ہے۔ اتنی دیر جب میں موٹر چلیندا پیاں، اتنی دیر خلطہ ریڈی تھیسی، پاݨی پہنچ ویسی، اور میں اتنی دیر ٻیا کم کر گھناں۔ خلطہ شلطہ ریڈی تھی ڳئے، ہݨ اساں شروع کریندے پئے ہیں کم۔ کم کیا ہے؟ ہاں بھئی، اے غلفہ لاوݨے تے میں کمرہ شروع کریندے پئے ہیں۔ غلفہ نیڑے لئی کھڑے سے، غلفہ ݙیکھ گھنو۔ باقی بچدے پن ݙو رسے تے ہک وصلہ اتھاں رہندا پئے۔ غلفہ جیڑھا ہݨ سٹارٹ کیتے تے ہݨ نیڑے لڳ ڳئے۔ تے جوان ساݙا گھن آئے پیپسی تے پیندے پئے ہیں۔ اے بھئی اپݨے عیسیٰ بھائی ہن تے ماشاءاللہ اے اپݨے استاد ہن عثمان بھائی۔ تے میں آپ ہاں تے اے ول مٹیریل آیا پئے، ایکوں ول تچھیندے پئے ہیں۔ اور ݙیکھو تساں وی۔ غلفہ اے ہک فائنل تھی ڳئے۔ اوں دے بعد اے سیٹ لڳی تے اے فائنل تھی ڳئے۔ اے وی فائنل تھی پئی ہے اتھاں تک۔ اے اتھاں تک اے ہک فائنل تھی ڳئے۔ باقی رہندا پئے ہک ایہو کمرہ۔ ہݨ روٹی the time تھی ڳئے، روٹی کھانے ہیں۔ تہاکوں ݙکھینے ہیں بھئی کیا کیا پئے کھانے ہیں اساں۔ جوان روٹی گھن آئے، ماشاءاللہ، بریانی گھن آئے تاں ول۔ زبردست بریانی ہے، جئیں جئیں کھاوݨی ہووے، آ ونڄے ول سعودی عرب۔ ہیں سئیں، ایویں نہیں تھا بھائی؟ جی ہاں، جی، میں کہا۔ 10، 20 ہزار۔ 8 لکھ روپے لڳدے، 10 لکھ۔ اچھا، 8 لکھ روپے لڳدے؟ 20 ہزار۔ ہاں، ہاں، 20 ہزار چھڑا۔ ہاں، 8 لکھ روپے لاؤ، میں آ ونڄے بریانی کھاوݨ، 10 ریال والی۔ اے استاد ساݙے ٻیٹھن، منہ لکائی ٻیٹھن۔ اے کہیں دے کانے، تاں منہ لکائی ٻیٹھن۔ باقی اساں روٹی شوٹی کھا گھنوں۔ روٹی کھا گھدی ہے، پیٹ فل تھی ڳئے۔ جوان جوان ہݨ ذری 10، 10 منٹ صحیح مریسن، 10 منٹ ریسٹ مار کے ول اڳوں ول کم دوبارہ شروع کر ݙیسن۔ یعنی عیسیٰ بھائی۔ جی۔ عیسیٰ بھائی، ہک منٹ، ہک منٹ، موبائل بند کرݨ ݙے۔ میکوں اے ݙسا، پاکستان دے وچ توں کیدا کاروبار کرینا ہیں؟ جانوراں دا، جانوراں دا، گائیں اور بھینس کا۔ اچھا، اچھا، اے بھائی جان ٻیٹھے پاکستان دا ہک وپاری جانوراں دا۔ اے آہدے میں گھنٹے دے وچ کتنی وپار کرینا ہاں گھنٹے دے وچ؟ ڈھانڈیاں دا کم ہے، 20، 20، 10، 10 کی۔ ہک گھنٹے دے وچ آہدے 20، 20، 10، 10 میں وپار کر وینا ہاں۔ تے ہݨ کردا چوکھا چڑھا ودے۔ اے نہیں بول۔ ہاں۔ اے نہیں بول۔ ریسٹ مار گھدے سے۔ اوئے۔ کیویں ریسٹ کافی نہیں تھی ڳیا؟ جی ہاں، جی ہاں، ریسٹ کافی۔ 10 منٹ the rest مارے تے فریش تھی ڳئے۔ ہݨ دوبارہ اٹھدے ہیں، دوبارہ کم شروع کرینے ہیں۔ استاد جی، آؤ، 10 منٹ تھی ڳئے۔ آؤ، آؤ۔ کم ساݙا ہک فائنل تھی ڳئے، پورا سمجھو جیڑھی عمارت رہی، او ہک اڄ فائنل تھی ڳئے، باقی رہندا پئے سکرو تربیبا، او کل کریسوں۔ تے ہک جوان میاں تھکے ٻیٹھن۔ اڄ میاں ٻاگھی ماری ہے نا۔ ایں جوان دی ہمت ہے بڑی، اڄ ٻاگھی ماری ہے۔ اے سمجھو ترے منزلی عمارت دے اُتے تے سمجھو رمل کھٹ کے، ریت جیکوں آہدن پاکستان وچ، ہک کمرے دی، سمجھو ٻوریاں پا پا کے جوان ڈھوتے ہئی۔ اے کھڑے جوان۔ جوان دی نواں آیا ودے۔ کتنے مہینے تھی ڳئے تیکوں؟ 5 مہینے، 5۔ 5 مہینے تھی ڳئے۔ میکوں تھی ڳئے کتنے مہینے؟ 2 مہینے۔ اوئے پنج ہوندے کتنے؟ پانچ ہے۔ انگریزی ٻولی نہ کھڑا میں۔ پانچ کہہ رہے ہیں۔ کوئی نا، ادھر ولاگ سرائیکی چلدا پئے تے توں اردو مریندا کھڑا۔ یار، میں آکھیا پنج یار۔ ہاں، اچھا، پنج آ ڳئے تھی۔ ہاں، مالش 5 مہینے مالش تھی ڳئے۔ مالش کس کوں آہدن؟ مالش ہے، سوری بھائی، غلطی تھی ڳئی ہے، غلطی۔ مالش میاں سوری کوں آہدن، تساں غلط سمجھ گھنو۔ اتھاں سعودی عرب وچ عربی دا لفظ ہے مالش، سمجھو سوری۔ میں سمجھو معذرت کرینداں، ایویں نا؟ جی، معاف۔ بھئی کوئی عربی انہاں کوں سکھاؤ۔ نہ، اپݨے میں کوں نہیں آندی، جان تھوڑی آندی ہے۔ تے اے جیکا میاں کچرا تھیا پئے، اے بھی ول صفائی شفائی کرݨی پوسی۔ ایویں نا سائیں؟ جی ہاں سر۔ اے جوان او ہے جیڑھا میاں اپݨا موبائل جیڑھا پاکستان دا گھدا آیا، او بھن گھدے تھی۔ آہدے میکوں کاوڑ لڳ ڳئی ہے۔ کاوڑ کہیں ہے؟ آہدے کم دی چال نہیں بݨدی پئی۔ ہݨ کم دی چال بݨی ہے تے آہدے، ہݨ کیا آہدے؟ روندے، روندے۔ روندے۔ ہݨ آہدے جی، او گھر ستا پیا رہواں۔ ہے نا؟ نہ یار، گھر۔ چلو سائیں، اللہ سائیں ایکوں ترقی ݙیوے، نال ساکوں وی ݙیوے۔ باقی ولاگ دا اینڈ کرینے۔ اڄ میاں بڑے تھک ڳئے ہیں۔ تے ولاگ دا وی اینڈ کرینے ہیں۔ باقی اللہ حافظ۔